بسم الله الرحمن الرحيم اللہ تعالی جي نالے سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان باجارو آهي هل اتاك حديث الغاشيه تحقيق تاں وٽ غاشيه يعني قيامت جي خبر پهتي وجوه يومئذ خاشعه عامله ناصبه ڪيترا منهن ان ڏينهن ذليل ۽ خوار هوندا جيڪي فقط دنيا لاءِ ڪم ڪندڙ ۽ ٿڪجندڙ هوندا تصلى نارا حامية اوے بردڑ باہ میں پوندا تسقى من عين آنية انن کے بےحد تہکندڑ چشمے ماں پانی پیاریو ویندو ليس لهم طعام الا من ضريع انن لائے ذریع یعنی سکل زہریلے کنڈن کھا علاوہ کو بھی طعام نہ ہوندو لا يسمن ولا يغني من جوع جيڪو نکين ٿلو ڪندو ۽ نخاون بُک دفع ڪندو وجوه يومئذ ناعمة لسعيها راضية ڪيترا چهرا ان ڏينهن نعمتن ۽ خوشين ۾ هوندا جيڪي پنهنجي کوشش تي راضي ۽ خوش هوندا في جنة عالية اوي بلند جنت ۾ هوندا لا تسمع فيها لاغية جو ان ۾ تاجائي ڳالهه نہ ٻڌندا فيها عين جارية انهي ۾ هڪ چشمو وهندڙ آهي فيها سرر مرفوعة وأكواب موضوعة انهي ۾ متاها تخت آهن ۽ هر وقت انهن جي اڳيان چونڊيل پيالا هوندا ونمارق مصفوفة وزرابي مبثوثة ۽ لاڳيتا غاليجا وڇايل هوندا ۽ انهن تي سفيد اعلیٰ قسم جا کپڑا بچھائل ہوندا افلا ينظرون الى الابل كيف خلقت چا پوءِ اهي اٺ جي خلقت نٿا ڏسن ته اهو ڪهڙي طرح پيدا ڪيو ويو والى السماء كيف رفعت ۽ آسمان ڏانهن نٿا ڏسن ته اهو ڪيئن بلند ڪيو ويو وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت ان جبلن دا نٿا ڏسن ته اهي ڪيئن کوڙيا ويا ۽ زمين دا نٿا ڏسن ته اها ڪيئن وڇائي وئي فذكر إنما أنت مذكر پوءِ رسول عربي توهان نصيحت ڪريو توهان ته نصيحت ڪندڙ آهيو لست عليهم بمسيطر الا من تولى وكفر توهان هرگز انن تي تسلط ڪندڙ ناهيو مگر جيڪو ماڻهو منهن ڦيري ٿو ۽ كفر ڪري ٿو فيعذبه الله العذاب الاكبر پوءِ الله تعالى ان کي تمام وڏو عذاب چکائي ٿو ان الينا ايابهم بيشڪ انن جو ورن اسان ڏانهن آهي ثم ان علينا حسابهم ان کان پوءِ بيشڪ انهن جو حساب ڪرڻ اسان تي آهي